حراي رجع الرئاسة لنا ناي فتنا ناي نيروبيين تنوج انزلوها ورحدة ورحقرت ورحسلس ورحربعة ورح 4 خلت فتنا حنت مومباسا نيروبي ورحموشة ورحشدش ورحشوعات عندنا ورحشومون تزغيتهم ورحشعات وجيهم هالو بدحري يقولنا ورح 10 ورح 10 حدا أو جيهم هالو مالتي تنكلت وجيهم منزلو ورح 10 ورح 10 حدا كم سري وزلهم دارجا ناي إسرع معلت فللي زولو نعمل ورح فللي يكونن إتن علفات كنجرينا مالتي عجي نور حرفة على إسرع حموشان ور حدي مزجبا على 10 4 ور حدا خجمري نور حقلت على إسرع كلتن ور حقلت مزجبا على إسرع شوعتن ور حدا خجمري نور حسلسته مزجبا على إسرع كلتن ور حسلسته مزجبا على 10 شوعات ور حقلت خجمري ناي ورحش 4 على شوعات ور 4 يتفتنا زوعل زولو مزجبا قبلت 10 ور حسلسته خجمري ناي ورحي ناي مومباسا عزي انا نيروبي على إسران شدشون ور 4 ثلاثنا مزجبا قبلت إسران 4 ور حسلسته ور قديمنا هن مزجبا لنا مالتي ور حموش على إسران 4 مزجبا على إسران حدا ور 4 ور حشدش على إسران شومونتن تو اعلان مزجبا قبلت إسران شدشون ور حموشه ناي ور شوعات على 10 ساعات ور شوعات يا مزجبا علت 10 شدشة ورها شدشة ناي ورها تشعاتة خاني ورها شو مونت عرفت الله مالتيو علت إسرا ورها تشعاتة مزجبا كاب علت 10 شو مونت ورها شو مونت مالتيو إذا ناي ورهي ورها 10 خاني زا إيش مسمى بارتن علت 10 شو مونت ورها 10 تكونيا مزجبا علت كاب علت 10 حموش ورها تشعاتة نور حاسرت حدا خان على إسران شعات ور حاسرت حلك كم زحلف عملت شان إسران 4 مالتي مزجبا قبلت إسران شوعات ورهي ور حاسرت مالتي ناي كامبالا شوعات وطرات رحمه وصيم زلو دارجا بنفس وقف كل تور حنت مالتي حجي ور خلته ور حسنسته كفتونيوم ور 4 يلن ور حموش تخفتونيوم ور شدش يلن ور شوعات ور شومن تخفتونيوم ورها تشعات يلن ورها 10 تخفتونيوم ورها 10 حريلن ورها 10 تخفتونيوم ناي ورها خلتن ناي ورها سلستن ماي فبراير ناي مارس مزجبا على شدش لو ما انت جميرو لو مالتي على شدش ور حدا كمزجبا كمزجوب وعيلهم ناي ورحي كلتا زفتونن ورها سلسه زفتونن ناي ورها قلت فتنا على تحري ناي ورها سلسه قاني على السلسي ناي ورها حموشه فتنا على تحموشه ورها 4 فتنا يلن مزجبا على السلسه ورها سلسه ناي ورها شوعات فتنا مزجبا على 10 قلت ور حموشه نور حشومونت فتنا مزجبا على 3 ور حشدشه فتنا على إسران كلتن ور حشومونت ور حچعته هلا نور 10 على إسرا ور 10 فتنا خو علي على حد ور حچعته مزجبا زو لانه معالتي ماي ديسمبر مود انا على شدشه ور 10 قلت فتنا لاتنا على إسران شوعته ور 10 كمزجوبي مالتيو توسخ مزيا كوناتاتنا يقصرانا كامبالا زحلف صومن افليط مالو قصاب حموشه دارجانا بإثيوبيا بتصير أريزولا 437 ده تصبيه كله ني إسران شوعة سبعات أب حموش ورهي كسبور حموش قط أرافليت أمالو من البحث أبزي أب كينيا قط أراز هبو زغودة فونتي appointment نتو قط أرا نبقى عدز جعزو 4 حموش خساب سوعة سبعات هيسا أنو خنيم دارجا سلازي توسخين قلب سبعات أدل كوبين تزيكوين كسبور حموشة اتي قصراتات اي توهابن زولو عليتي تتحجي يقولوا افليط امالو حجين تاي زخون زولو كساب ور حموشته زخون امارات يلن كالايني ايش لي حبريتات تيب زي اصني لكم سمعوا كل شحن اسران 4 على اسران شومونت على اسران شدشتن ور حشومونت appointment زحازو كساب حجي قصرهم زي ما تصلو زي هنتي يخهبكم دله اتوم دحد على اسران شدشتن ورح شومونت قلت شحن إسران 4 قبلت على إسران شوعتن على إسران شومونتن على إسران شعتن على 3 على 3 حدا ورح شعت ورح 10 قصرا زحسكم نقلت شحن إسران شدشن نقلت شحن إسران شوعتن وقصرا زقون زلوناتكم مالتي سلازم نز نجار إذا أبقمتي كنا برنامجات نخسر إلابو حرة أمير مزي بقدام يا وجه خيس نبر كان مجلس استفتح حزنتي أبكم بالله زول سب انتي كتب له تخل بزح تاتي متصالو سب مزي حد شوت إذا الحبر تخسر ورح حموش قصرات نجير له بدحري وزول سب عزيز بزح ورح شو منطق قصرا زخز مستقدام وتفتنا يمت بيلي استاذ أطوف تقدامي ثم عالتي سب حج زي بوت حسابات له بدحري سومن كنت سومن ورح كنت ورح إني هم استموز جو بسوات له كم زسور حوز الله أسرار حند حركوينوسي
ክሳብ ናይ 4-5 ዓመት ናይ ምውሳድ ተኽእሎ ኣሎ ማለት እዩ። እዚ ከዓ ኣብ ኣዲስ ኣበባ ዝነበረ ሽግር እዩ። ሰብ ብኩሉ ህዝቢ ካብ ኣዲስ ኣበባ ንካምፓላ ዝመፅእ ሕጂ ሓድሽ ዳሻ ኮይኑ ናብዚ ዓዲ ዝመፅእ ብሰንኪ ንውሓት ናይ ቆፀራታት ናይቲ ሰብኣይ ኤምባሲ ሰራርሓን እሞኒ ኣብዚ ሰዓት እዚ እንታይ ክገብር ኣለዎ ትብል እንታይ ዓይነት ሓበሬታ ከተመሓላልፈሉ ትደሊ ፍትሕ ይኾኑ እዩ ዝበልከ ሓበሬታታት ማለት እዩ። ፅቡቅ ኣለኻ እቲ ኣጋጣሚ እኮ ሕጂ ድሕሪ 1 ዓመት እዩ ዝኩሉ ነገር ዝፍለጥ ዘሎ እቲኦም ወረቃቅቶም ነዊሕ ዝገበረ ብፍላይ ዜግነት ዘለዎም ንኬንያ እንተሓዙ ይሓይሽቱ ቆፀራ ካምፓላ ፀኒሐን ከለዋ ብኬንያ ከይዶም ቆፀራ ክሕዛ ክእለ እንተን ትራቨል ዶኩመንት ዘለዎን ቅድሚ ቆፀራን ምእካሉ 2 ወርሒ ኣቀዲመን ይኸዳ ወላ ወርሒ ኣቀዲመን ይኸዳ እቲአን ናይ ኤርትራ ፓስፖርት ዘለዎን ግን ወላ ክሳብ 2 ሰሙን ዝተርፎ ነቲ ቆፀራ ኣብዛ ዓዲ ኮፍ ኢለን ክፀንሓ ክእላ ኢና ቡጋንዳ ማለት እዚኦም ዜግነት ዘለዎም ናይ ጀርመን እቶም ናይ ጀርመን ዜግነት ዘይብሎም ግን ካብቲ ፓስፖርት ዝተሰርሓሉ 7 ወርሒ እንድሕር ደኣ እኪሉ ኮይኑ ከከም ኩነታቱ ብኬንያ ኣብ ዝቐልጠፈ ግዜ ክገብሩ ክእሉ እዮም ቆፀራታቶም ማለት ሕጂ እቲ ከይተኣከቦም ከሎ ትሰባ በዓል ናይሮቢ ሙጉያ ይሓይሽ ንሱ እዩ ዝሓሸ ነገር ዝለዓነ ማለት እዩ። ስለምንታይ እንድሕር ደኣ ከም ዝንብሎ ዘለና ቀዲምካ ዝገለጽካዮ 4-5 ዓመት 3 ዓመት ዝበፅሕ ሊስታ ናይ መፀበይ ሊስታ እንድሕር ደኣ ተመዝጊቡ ሃልዩ ሰብ ከምቲ ኣብቲ በቀዳማይ ሰርሕናይ ቪድዮን ዝገለጽናዮ ማለት እዩ ኣዝዩ ነዊሕ ናይ ምፅባይ ግዜ እዩ። እዚ እውን ብዙሕ ሳዕቤናት ኣለዎ ምስኡ ሒዝዎ ዝመፅእ ሳዕቤናት ማለት እዩ። ስለዚ እቲ ምቅያራት ሓድሽ ምቅያራት ናይ ሕጊ እውን የምፅኡ ኣለዉ እንዲኦም ጀርመን ብዛዕባኡ ኣብቲ ካልእ መዓልቲ ኣስፋሕ ኣቢልና ክንዛረብ ኢና። ስለዚ ሕጂ እታ ኣነ ክብሎ ዝደሊ እቶም ዜግነት ዘለዎም ብናይሮቢ ቆፀራ ይሓዙ ኣብዚ ኮፍ ኣቢሎምን እንከለዉ እቶም ዜግነት ዘይብሎም ግን ኣንሶም ንኬንያ ክሰድዎን ኣለዎም ባህላየ ማለት ካልእ ፍታሕ የለን ኣብዛ ዓዲ ወላ ከምዚ 2023 ዝገበርዎ ካብ ኬንያ ሓገዝ ናይ ፐርሰናል ኣምፂኦም ናብዛ ዓዲ እውን ብብዝሒ ኣልማማ ኢንተርቪው ይገብሩ እንዲኦም እሱ እውን ዕዉት ኣይኮነን ነይሩ ዓም እንድሕር ኢና 2023 ወርሒ 6 2023 ወርሒ 11 መፂኦም ኢንተርቪው ገይሮም ክሳብ ሕጂ ጌና ዘይተፀውዓ ብዙሓት ኣለዋ ማለት እዩ። እዚ ብኣልማማ ነቲ ሰብ ንምርግጋእ ተባሂሉ ዝግበር ኢንተርቪው እውን ብዙሕ ጥቕሚ ስለ ዘይብሉ እቲ ሰብ ባዕሉ ከይተኣከቡ እንከሎ ንናይሮቢ እንተኸደ ብእዋኑ ይሓይሽ ይብል ኣነ ማለት እዩ። ሓራይ ፅቡቅ ተረዲኣክኒ ላዛ ዝበልከያ ወፃኢታቱ ከመይ እዩ እቲ ወፃኢታት ካብዚ ናይሮቢ ከይዶም ኣብኡ ከቐምጥዎ እንድሕር ኮይኖም እንታይ እዩ ዘድልዮም ንኣብነት ነቶም ናይ ዜግነት ዘለዎም ዝበልካዮም ዜግነት ዘይብሎም ፓስፖርት ናይ ኤርትራ ትራቨል ዶኩመንት ገሌልካ ትገልጡ ፀኒሕካ እሞኒ እቲ ወፃኢታት ባጀት ናቱ ቁሩብ መብርህቲ ትህብ ነርካ ነቲ ሰብ ኣገምጋም ምኾኑ ነይሩ ልክዕ እቲ ሰብ ወፃኢታት ክፈልጥ ኣለዎ። ኣነ እኮ ሕጂ ከምዝን ክብል ኣይክእልኒ ሓፈሻዊ ግን ካብዚ ንናይሮቢ ክኸይድ እንድሕር ኮይኑ ብውሕዱ 250 ከድሊ እዩ ናይ ትራንስፖርት ምስ ኢንሹራንስ ናይ ቆፀራ መትሓዚ ከምኡ 250 ኣሎ እንደገና ኣብቲ ኢሚግሬሽን ገለመልታት ሓደ ዝኽፈል ኣሎ እቶም ፓስፖርት ዘለዎም ኮነ ክሳብ 750 ይኣክሎም ክኸውን እዩ። እቶም ፓስፖርት ዘይብሎም ትራቨል ዶኩመንት ዘለዎም ግን ናብቲ 900 ገፁ ክኸይድ እዩ ማለት እዩ። እቲኦም ናይ ጀርመን ዜግነት ዝሓዙ ወላ ሓንቲ ዘድልዮም ነገር የለን ትራንስፖርቶም ከፊሎም ካብ ዝኸዱ እዮም ቆፀሮኦም ምስ ኣኸለ ተን ትራቨል ዶኩመንት ዝኾና ግን መንበር ፍቃድ ትወፅእ ኣላ እሳ ከባቢ $800 ገለ ትውዳእ ኣላ ማለት እዚ ይመስል እቲ ወፃኢታት። ሕራይ ኣሚር ብጣዕሚ የቐኒልና እዚ ኩሉ ክትበና ፀንሐካ ሓበሬታ ብልብነ መስግን ንሰብ ከዓኒ ብዙሕ እዩ ካብ ዝናትካ ሓበሬታ ዝጥቀም ዘሎ ቀንዲ ከዓኒ ኣብ እዋኑ ስለ ተቕርቦ ዘለካ ሰብ መዓዙኑ ክፈልጥ ኣብ ሓፂር ግዜ ውሳነታት ክገብር ተኽእሎታት ይርከባ ኣሎ ማለት እዩ። ብዙሓት ሰባት ከም ዝጥቀሙ ዘሎ ከም ዝገለጽካዮ በቀዳማይ እውን ብዙሓት ምሳኻ ዝነበሩ ተማሃሮ ይኹንዋ ወላ ካልእ ፕሮሰስ ሒዝካለን ዝነበርካ መብዛሕትአን ጀርመን ከይደን ወይ እውን ወርሒ 2 ቪዛን ተዳልዩ ካብዛ ዓዲ ይወፅእ ኣለዋ ማለት እዩ። ስለዚ ኣብቲ ሕብረተሰብ ዘለና ኣረኣእያን ኣበርክቶን ቀሊል ኣይኮነን። ስለዚ የቐኒልና ነዚ ሎማዓን ዝሃብካን ሓበሬታ ኣብ ቀፃሊ የራኸበና ዝተኸበርኩም ተኸታተልቲ ከም ዝኸሰሙ ፀንሕኩም ዝኾነ ሕቶ እንድሕር ሃሊኩም ብቐጥታ ምስ ኣሚር በቲ ናቱ ናይ ቁጥር ቴሌፎን ሕሳብ ይኹን ናይ ዋትስኣፕ ሕሳብ ክትራኸቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ንሎማዓንቲ ፅኒልኩም ሰማዕኩምኒ የቐኒየለይ